بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين وعلى كل من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى: ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال تعالى: يا أيها المزمل قم الليل إلا قليلا، نصفه أو انقص منه قليلا، أو زد عليه ورتل القرآن ترتيلا. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي يسر ولا تعسر، وتمم بالخير، وبك مولا نستعين يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا، وعملا متقبلا، ورزقا واسعا حلالا طيبا، وشفاء من كل داء. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. شمانيتو دين تي في دوشوك بايبون، السلام عليكم ورحمة الله وبركاته. সর্বপ্রথমে আমি আবারও আপনারে দিন টিভির পক্ষ থেকে কারিউল কোরআনের প্রোগ্রামও আবারও আপনারে ওয়েলকাম জানাই, স্বাগতম জানাই। আমি আশা করলাম আপনারা যে যেখান থেকে আজকে আমরা প্রোগ্রামও শরিক হয়েছেন, আপনারা ভালো আছেন, সুস্থ আছেন। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলায় আমরা সবরে ভালো রাখতা, সুস্থ রাখতা, আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আল্লাহ তাআলা আমরা সবরে হেফাজত রাখতা। আমরা মাঝে যারা অসুস্থ আছেন, আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা সবরে শিফায়ে কামিলা আজিলা মুস্তামিররা দান করতা। অনেকে দোয়ার দরখাস্ত করছেন, সবার লাগে আমরা দোয়া করি আল্লাহ তাআলা সবরে শিফায়ে কামিলা আজিলা দান করতা, মাইয়িতিন মাফ করতা এবং জান্নাতুল ফিরদাউস আলা মাকাম নসিব করতা আমরা সবাই। আমিন। আল্লাহ তাআলা আমাদের আফিয়াত জিন্দেগি দান করতে, আমিন ইয়া রাব্বাল আলামিন। সম্মানিত দর্শক, আলহামদুলিল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার মেহরবানি, আল্লাহ তাআলা আমাদের সুযোগ দান করছেন আমরা কোরআন ওর তেলাওয়াত করতাম পারলাম, কোরআন রে আমরা শিখতাম পারলাম। আল্লাহ দরবার আমরা শুকরিয়া আদায় করি। অনেক আসন সাইরা, কিন্তু হয়তো হসপিটাল বেড ফড়িয়া আসুন, অথবা গড় বেড ফড়িয়া আসুন, অসুস্থ থাকার কারণে তারা সাবা চাইলেও তারা তেলাওয়াত করতে পারল না। অনেকে হয়তো স্ট্রোক হয়েছে, অনেক হয়তো প্যারালাইজ আসুন, আল্লাহ তাআলা সবরে সেবা দান করতা। অনেকের সবর শোক থাকে, সবই উসাইন আমরা সবই চাই যে কোরআন ও তিলাওয়াত আমরা করতাম, কোরআনের সাথে একটা কানেকশন
قرآن অনুসারে একটা মুহাব্বত আমরা সবর দরকার আমরা মুহাব্বত করতাম কোরআন রে যত বেশি আমরা কোরআন রে বালা ফাইমু যত বেশি আমরা কোরআন রে মুহাব্বত করমু তত বেশি আমরা এই কোরআন থেকে ফায়দা ফাইমু এরপরে আমরা আল্লাহর নিকট আরো বেশি হইমু এটা হইলো আল্লাহর খালাম আল্লাহ সুবহান ও তালাই এই কোরআন কোরআন মজিদ রে জিবরিল আমিনের মাধ্যমে রসুল্লাহ সাল্লাহ আলহি ওসাল্লামর কাছে অবতীর্ণ করছেন নাজিল করছেন তো এই জন্য এই কোরআনের সাথে আমরা একটা স্পেশাল বন্ড স্পেশাল কানেকশন আমরা সবসময় থাকত আমরা এক পার্ট অফ লাইফ আমরা জিন্দগির একটা পার্ট থাকতো যে আমরা কোরআন ছাড়া আমার ছেই নেইতো না আমি বইতাম পারি না এইভাবে আমার একটা সবসময় থাকতো এইভাবে যে আমরা ইনশাল্লাহ কোরআন রে পড়ি কোরআন রে তিলাওয়াত করি কোরআন রে আমরা বোঝার চেষ্টা করি তো ইনশাল্লাহ আমরা কোরআনের সাথে আমরা একটা কানেকশন নিব কোরআন রে আমরা বোঝার চেষ্টা করতাম কোরআনের মাঝে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা যে আহকাম যেগুলা হালাল করছেন এইগুলার উপরে আমরা চলার চেষ্টা করতাম সিরাতে মুস্তাকিম উপরে আমরা চলার আমরা চেষ্টা করতাম যে যিনি সকলে আল্লাহ সুবহান ওয়া তাআলা কোরআন হারাম কইছেন আমরা এই হারাম থেকেই বাঁচতাম তো এইভাবে যদি ইনশাআল্লাহ আমরা চলি কোরআন এবং সুন্নাহ অনুযায়ী আমরা জীবনে আমরা বসর করি জীবনে আমরা চালাই তাহলে আমরা এই দুনিয়াতে আমরা কামিয়াব আখেরাতে ইনশাআল্লাহ আমরা হামেশা যে এভার লাস্টিং লাইফ যেটা কোনো এন্ড নাই কোনো শেষ নাই আখেরাতো এই আখেরাতো ইনশাআল্লাহ আমরা কামিয়াব হইব আর আল্লাহ সুবহান ওয়া তাআলার কাছে আমরা আশা রাখি যে আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা মাফ করে দেবা আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা সবরে কবুল করতে যা কিছু হয়েছে এই হওয়ার উপরে আল্লাহ তাআলা আমারে এবং আমরা সবরে আমল করার তৌফিক দান করতে আমিন ইয়া রাব্বাল আলামিন ইনশাআল্লাহ এখন আমরা ফয়লা সেগমেন্টও সূরাতুর রাআদ 29 নম্বর ইনশাআল্লাহ 29 নম্বর আয়াত থেকে আমরা কয়েকটা স্লাইড আমি পড়িয়া শোনাইমু আপনারা একটু মনোযোগ দিয়ে শোনার চেষ্টা করবা আর যেখানে আপনারা উইকনেস থাকে যেখানে কমজোরি থাকে এটারে আপনি ভালো মতো শোনার আপনার চেষ্টা করবা ইনশাআল্লাহ আল্লাহ তাআলা আপনার সবরে কবুল করতে এখন ইনশাআল্লাহ আমি তিলাওয়াত থেকে যাইমু একটু মনোযোগ দিয়ে শোনার চেষ্টা করবা জাযাকুমুল্লাহ খাইর أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو عليهم أمم لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه متاب قل هو ربي لا إله إلا هو
عليه توكلت وإليه متاب. ولو أن قرآنا سيرت به الجبال أو قطعت به الأرض أو كلم به الموتى، بل لله الأمر جميعا. أفلم ييأس الذين آمنوا أن لو يشاء الله لهدى الناس جميعا، ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا قارعة أو تحل قريبا من دارهم حتى يأتي وعد الله، إن الله لا يخلف الميعاد. ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم، فكيف كان عقاب؟ أفمن هو قائم على كل نفس بما كسبت، وجعلوا لله شركاء قل سموهم، أم تنبئونه بما لا يعلم في الأرض أم بظاهر من القول؟ بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يضلل الله فما له من هاد لهم عذاب في الحياة الدنيا، ولعذاب الآخرة أشق، وما لهم من الله من واق. مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار أكلها دائم وظلها تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار. والذين آتيناهم الكتاب يفرحون بما أنزل إليك، ومن الأحزاب من ينكر بعضه. قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به،
إليه أدعو وإليه مآب، إليه أدعو وإليه مآب. وكذلك أنزلناه حكما عربيا، ولئن اتبعت أهواءهم بعدما جاءك من العلم ما لك من الله، ما لك من الله من ولي ولا واق. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية، وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله، لكل أجل كتاب، لكل أجل كتاب. يمحو الله ما يشاء ويثبت، يمحو الله ما يشاء ويثبت، وعنده أم الكتاب. صدق الله العظيم، جزاكم الله خير، بارك الله فيكم. الله سبحانه وتعالى من الشبر صحيح قري قرآن نتلاوت قرآن توفيد دارم قطع شمانتو درشك افنارا سورة الرعد 29 نمبر آيات تاكي إن شاء الله پرتس قرآن شروع قري جبا যতক্ষণ পর্যন্ত আপনারা কল কানেক্ট হয় না, কল কানেক্ট হওয়ার সাথে সাথে আপনার টিভির ভলিউমটা প্লিজ মিট হলবা ইনশাআল্লাহ। আল্লাহ তাআলা আপনার সবরে কবুল করতে আমিন ইয়া রাব্বাল আমিন। এখন সরাসরি আমি আপনার কল দিকে যাইমু, দেখি আজকে আপনার সাথে আমরা প্রথম কলার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ওয়া আলাইকুম আসসালাম, ভালো আছেন? আলহামদুলিল্লাহ, আপনারা ভালো আছেন? জি আল্লাহর কোলে, ভালো দোয়া করেন জানা। আল্লাহ তাআলা কবুল করতে জি বলি লোক ইনশাআল্লাহ। أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو لام رفر طيب تطلوا وخيت وطنا لتطلوا أمام لتطلوا عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن. قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه متاب. ঠিক আছে ইনশাআল্লাহ, বারাক আল্লাহ ফিক। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা তিলাওয়াত কবুল করতে মাশাআল্লাহ আপনি সাই এবং শুদ্ধ করে পড়ার চেষ্টা করছেন, শুদ্ধ তিলাওয়াত হইছে ইনশাআল্লাহ। এভাবে আরও প্র্যাকটিস করলে আরও তিলাওয়াত সুন্দর হইব। আল্লাহ তাআলা আমরা সবটা কবুল করতে, আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা দুনিয়া আখিরাতের কামিয়াব আমরা সবাই দান করতে আমরা হই আমিন ইয়া রাব্বাল আমিন। আমি এখন নেক্সট কলের দিকে যাই, এমনকি আমরা সামনে সম্বন্ধে কলার খেয়ে আসুন। সালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু। ولو أن قرآنا سيرت به الجبال أو قطعت به الأرض أو كلم به الموتى، بل لله الأمر جميعا، أفلم يي فلم
أَفَلَمْ يَيْأَسِ الَّذِينَ آمَنُوا أَنْ لَوْ يَشَاءُ اللَّهُ إِنَّ اللَّهُ قُلْنَا إِدْغَام بِلَا قُلْنَا اللَّهُ اللَّهُ سبوستو اللَّهُ يَشَاءُ اللَّهُ يَشَاءُ اللَّهُ لَحَدَ النَّاسَ جَمِيعًا وَلَا يَزَالُ الَّذِينَ كَفَرُوا تصيبهم بما صنعوا قارية أو تحل قريبا من دارهم حتى يأتي وعد يحتنى الله يأتي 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 وعد الله وعد الله وعد الله إن الله لا يكفر ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بارک اللہ فیک اللہ سبحانہ تعالیٰ اپنا تلاوت قبول کرتا ماشاء اللہ اپنا صحیح بم شد غوری پر چیسٹا حسن شد تلاوت اسے اپنا مڈل ہم زٹارے اور بیش غوری پریکٹس کربا حتی یأتی تھوڑا ایکٹو جھٹکا لگو حتی یأتی یأتی ہوئیلے হামজার উচ্চারণ না এটা হার উচ্চারণ নিব ওটা খেয়াল রাখবো ইনশাল্লাহ আইনটাও প্র্যাকটিস হবে সবারই আল্লাহ তালা কবুল করতে আমান আমিন ইয়া রাব্বুল আমিন দেখে আমরা আমরা নেক্সট কলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ বারাকাতুহু আসসালামু আলাইকুম ওয়া আলাইকুম আসসালাম রাহমাতুল্লাহ বারাকাতুহু আসিফ হাওয়াই আমি কুদ আলহামদুলিল্লাহ হাওয়াই আলহামদুলিল্লাহ ওকে আসিফ ইন ইউর রেডি ইনশাল্লাহ ইউ ক্যান স্টার্ট প্লিজ কি মামাম কুনতু বিদাতমি ইনশাআল্লাহ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম بسم الله الرحمن الرحيم ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان عقاب فكيف كان فكيف كان عقاب أفمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء كل سموهم أم تنبئونه كلير حمزة أم تنبئونه بما لا يعلم في الأرض أم بظاهر من القول أم بظاهر من القول بل زجين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يدلل الله فما له من حاد Well done, mashallah. Barakallahu fik. Practice more, okay, inshallah. And try to go over your rules of tajweed, inshallah, okay? Inshallah. السلام عليكم وعليكم السلام السلام عليكم حضور بلا سنی وعليكم السلام ورحمه الله وبركاته الحمد لله فنا بلا سن الحمد لله جی اپنی نیکسٹ سلائیڈ پڑھ لکھو انشاءاللہ اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم لهم عذاب في الحياة الدنيا والعذاب الآخرة أشق وما لهم من الله من واق وما لهم من الله من واق مثل الجنة التي وعد المتقون مثل الجنة التي وعد المتقون
تجري من تحتها الأنهار أكلها أكلها دائم وظلها تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار. تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار. قالت سكن وماذا تشديد نيني. تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار جي. والذين آتيناهم الكتاب يفرحون بما أنزل إليك ومن الأحزاب من ينكر بعده قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به إليه أدعو وإليه مآب مآب همزة مآب وإليه مآب تيكس إن شاء الله وغرب حضور السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك الله سبحانه وتعالى فرحت الله تخو برقته ما شاء الله في السهية بان شد دخولي بان تشتا خسن شد دخولي تلاوت إيسان إن شاء الله إبا بي أمرا درس تري أستي أستي أمرا تلاوت خورا تشتا خورتم أبش خوري إن شاء الله أمرا practice خورو الله تعالى من الشبر قبل وقت آمين يا رب العالمين ذي كامل رشد أمرا نكس كل الخير أسنى السلام عليكم ورحمة الله وبركاته اللهم ورحمة الله بلا سنة فنا جي الحمد لله جي فول لكم إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جي وكذلك 37 تك وكذلك انزلناه بسم الله الرحمن الرحيم وكذلك انزلناه حكما عربيا ولئن اتبعت أهواءهم بعدما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب جيك إن شاء الله بارك الله فيك السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك الله سبحانه وتعالى فرحة الله وفتاق وغطة ما شاء الله فرحة سهية بان شد خوري فرحة جستا خسن ما شاء الله شنو تلاوة إيسي إبابي إن شاء الله أمرا بشكوري براتيس خرمو الله سبحانه وتعالى من الشبر قبول غطة الله تعالى دنيا آخرتكم يبقى من الشبر دان غطة آمين يا رب العالمين نكرم نشد من النكس كل الخياس السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم هلو السلام عليكم حضور اپنے بالا سن جی الحمدللہ فنا بالا سن جی الحمدللہ جی فضل جی اچھا ہلو السلام علیکم حضور اپنے بالا سن جمی سن دا اپنا فوٹو کر انشاءاللہ پڑھ لو جی اچھا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم وإما نرينك
نرينك نا وإما نرينك ناكا ناكا quickly ناكا نوندي لمبا قربنا نرينك بعد الذي نعدهم ونتوفينك فإنما عليك البلاغ وعلينا وعلينا الحساب أولم يروا أن نأتي الأرض تنقصها من ننقصها نون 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 تانا تانا نون دا ننقصها ننقصها من أطرافها والله يحكم والله يحكم لا يحكم لا والله يحكم يحكم لا معقب لهم معقبنا لا معقب قيبنا لا معقب لحكمه وهو سريع الحساب وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس كل يعلم ما تكسب كل نفس يعلم ما تكسب كل نفس جي وسيعلم الكفار لمن عقوب الدار جي نيكست رايت فور كاري حتى فور لوك ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. ديك ان شاء الله بارك الله فيك. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فنت الى تقبل ما شاء الله. افني صاحبه شد خوري فرج استخرسن رب بشخوري ان شاء الله لم بمتي ركي الخوري practice করব যত বেশি আমরা প্র্যাকটিস করব ইনশাআল্লাহ তেলাওয়াত আরো সুন্দর হইব আল্লাহ তাআলা আমাদের সবার কবুল করতে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদের দুনিয়া আখিরাতকে মিহিত করতে আমিন ইয়া রাব্বাল আলামিন আমরা এখন নেক্সট কল দিকে যাব ক্যামেরা সামনে সম্মানিত কলার খাস আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু ওয়া আলাইকুম সালাম ভালো আছেন আপনারা আছি রে আল্লাহ এর মতো ডাক্তার আমার লাই দোয়া কই জড় বাদু জামা সাদ নো দুজা ডাক্তার তো বাতাম না তো না أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف ألف لام را كتاب أنزلناه إليك أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد عذاب شديد الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد جيغسن ما شاء الله بارك الله السلام عليكم
وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فاتح الله تقبل ما شاء الله. أبن السهيبة شد خلي فرج استعصم ما شاء الله شنو تلا ويحتو إخفاء ويقول يحتو كيال خلي إن شاء الله أربعة الصبح الله تعالى من يقبل قدر ذكر من ستمنا نكس كل أخي أحسن. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلاني حضور. الحمد لله فنا بلاسون. جي الحمد لله حضور. أمرا تين جنة فور موزور. ٹھیک ہے ان شاء اللہ. انشاءاللہ حضور ہمیں فون لے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما أرسلنا من رسول ترالم بخربا وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم ولقد أرسلنا ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. ٹھیک ہے ان شاء اللہ. بارک اللہ. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. السلام علیکم. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بلا سن فرنا. الحمد للہ سے بلانے حضور. الحمد للہ جی. اپنی نیکسٹ لائف ان شاء اللہ. ٹھیک ہے حضور. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ أَنْجَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. ما شاء الله. جي نيكست بليز. السلام عليكم. اوكي. السلام عليكم. هلا. السلام عليكم. جي نيكست خا ورده فضيله. السلام عليكم. كان يو هير مي. السلام عليكم. سمو تمرا کولا سنتا پرنا ہمرا بات ٹرائی کرے دیکھی. السلام علیکم. سمو تو اولس تا کولا داس نو پرابلم انشاءاللہ. لیٹس موو ان ٹو نیکسٹ کولا. اللہ سبحانہ وتعالیٰ اپنا تلاوت قبول کرتا اپنا ماشاءاللہ سندر میں صحیح کرے پڑھا چیسٹا کرسن اور بیش کرے انشاءاللہ پریکٹس کربا اکٹو لمبا بٹی رکی الہ انشاءاللہ پریکٹس کرے چیسٹا کربا سمن تو شکم رہتا بریک زمو انشاءاللہ بریک اوور ہے ابرا فرانس دیکھو بھی فرام نش تخبا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سمانت الدین ٹی وی درشک بھائی بہن الحمد للہ ہم نے چھوٹا چھوٹا برت فرے ابر افنا سامنے قار القرآن پروگرام نیا حاضر ہوئی ہمیں آشا کرم افنارا زی زخان تک یہ ہم شریک ہوئی سن افنارا بلا آسن سست آسن
الله سبحانه وتعالى كسد آخر الله تعالى من الشبر بلا رختا شست رختا أسماني زميني بلا مصيبتك الله تعالى من الشبر حفاظت رختا أمر مزدر وششت أسوين الله سبحانه وتعالى الشبر الشفاء كاملة عاجلة مستمرة دان خطا ميتين لما عفرتا من جنة الفردوس على مقام نصيب خطا الله تعالى من الشبر عافية زندق دان خطا من الشبر خطا آمين يا رب العالمين إن شاء الله أمرا إي سيجمنتو سورة إبراهيم 8 نمبر آياتك إن شاء الله أمرا سبق فرمو سورة إبراهيم 8 نمبر آياتك إن شاء الله أمرا سبق فرمو أمين خويا تا سلايد إن شاء الله فوري أفنا عشان نيمو أفنا أختو منو جوك دي أشنا چستا خوربا أبون أختو كيال رخبا زي كيبا بي أمي أدا خوري مني تلاوت خوري كون جاگا مدى لمبا خوري باتي خوري اخفاء ادغام اظهار یہ سب روز گلارے اپنا تو فالو کرا چشتہ قربا اور ای بے انشاءاللہ اپنا پریکٹس قربا اللہ تعالی ہمیں شروع قبول کرتا آمین یا رب العالمین بسم اللہ الرحمن الرحیم وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض قالت رسلهم أفي الله شك فاطر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون
وعلى الله وعلى الله فليتوكل المؤمنون وما لنا ألا وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولنصبرن على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين ولنسكننكم الأرض من بعدهم ولنسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد ذلك لمن خاف مقامي وخاف وعيد واستفتحوا وخاب كل جبار عنيد من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان ويأتيه الموت من كل مكان وما هو بميت ومن ورائه عذاب غليظ مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد صدق الله العظيم جزاكم الله خير بارك الله فيكم الله سبحانه وتعالى من الشبر سيه وري قرآن تلاوة قرآن توفيد دان هرتا شمعنا دوشوك فنانا پرکتس التخبى إن شاء الله سورة إبراهيم ور 8 نمبر آيات تاكي আমরা এখন তেলাওয়াত করব যতক্ষণ পর্যন্ত আপনারা কল কানেক্ট না আপনারা প্র্যাকটিস করবা কল কানেক্ট করার সাথে সাথে আপনার টিভির ভলিউমটা প্লিজ মিউট করে দিবা এখন আমি সরাসরি আপনার কল থেকে দেখি আমাদের ক্যামেরার সামনে আর কলার খেয়া আছেন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু ওয়া আলাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহি ভালো আছেন জি আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ ইনশা আল্লাহ আজকে আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম بسم الله الرحمن الرحيم وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا ومن في الأرض جميعا فإن الله لغني حميد ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد منه وعاد وثمود جي جي احتمل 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 افنا كده كلا فرز الله كيف هون كريم فرز كلا فرز الله افنا من نوح نوح وعاد جي نوح جو افنا افنا فرز من نوح ميم دم قوم نوح قوم نوح وعاد وثمود قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا
كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب. وعليكم السلام ورحمة الله وبركاته. في اللاست لاين نزل وإنا لفي شك مما تدعونا خي استبنا أفني تدعوننا خي استبربا نزدي استبخورين تدويتا نوني كانوا أحتك الله إن شاء الله. السكن تايم أفني تخون كارين خصون دويتا فرسون كنت استبخورا شما أفني تدعونا إحتا نون فرسون تك الله إن شاء الله. دقام رشد أمنا نكس كولار خياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلاسن نزر الحمد لله. فانا بلاسن الحمد لله نزر ابن رشاول بلاسن نزر الحمد لله جه فل لك إن شاء الله. جه إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رسلهم أفي الله شك فأقر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين. قال لهم رسلهم قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنى دلالة قبل غدا ما شاء الله أفنى سهيبا وشد دخولي فرات جشتا خرسون أختوك الله أخبار دخولنا وزن سكن لينو ثر لينو أفنى دخولنا ستوب برسون ويؤخركم إلى أجل مسمى بشي لم بيدون أي خليف ويؤخركم إلى أجل مسمى فرابر قالوا إن أنتم إلا بشر مثلنا بشي لم بنا أي خليف إلا بشر مثلنا تريدون أن تصدونا وبش لمبغرسون عما من مدة أصلي دخانة تخبو يا خليف لمبغر باي كانوا بشي لمبغتنا وتا إن شاء الله كان لخبا الله تعالى من الشرق قبول قطة الله سبحانه وتعالى من التلاوة قبول قطة آمين يا رب العالمين. لكم نرسل من النكس كولار خياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بابا بلاسون الحمد لله. فرنا بلاسون الحمد لله بابا شكرا الله تعالى قبل قطع إن شاء الله. جي فرعي لك جي فرعي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما لنا إلا نتوكل على الله وما لنا ألا وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولا نصبرن على ما آذن أعزيتمونا وعلى الله
فليتوكل المتوكل. وعلى الله فليتوكلنا فليتوكل المتوكلون. وعلى الله فليتوكل المتوكلون. قال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا. فأوحى إليهم ربهم فأوحى إليهم ربهم فأوحى إليهم ربهم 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 لنهلكن الظالمين. ربهم لنهلكن الظالمين ولا نسكننكم الأرض من بعده. ذلك لمن خاف مقامي وخاف وعيد. ٹھیک ہے ان شاء اللہ. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بارک اللہ فیك. اللہ سبحانہ تعالی اپنا تلاوت قبول کرتا ہے ماشاء اللہ. اپنے صحیح ہوں سد خریبا چیسٹا کرسن اڑا اڑی خربرا شانتی مت ان شاء اللہ اپنا ٹائم نیا اپنے فڑبا کنو کنو اڑا اڑی خورا درخوار نہیں آستے آستے فڑبا ان شاء اللہ یہ بھائی ان شاء اللہ مشکل لے اور تلاوت ان شاء اللہ سندر رہو. دیکھیے ہمارے ساتھ اپنا نیکسٹ کالر رکھا سن. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم. شمس کلٹا ٹاپک سے ہمارا نیکسٹ کال ہوتی ہے دیکھیے کیمرے سے ہمارا نیکسٹ کال ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اپنا ٹی وی ولیوم ٹائپ پلیز میٹ کھولو کا. سمانی تو کال آپ نے ہمارا سنتا پر رانی. ہیلو السلام علیکم. وعلیکم السلام. اپنا ٹی وی ولیوم نے پلیز خمائی لکھا ہوئے لہا. جی خمائی لی رہا کوری لی رہا مجھور اپنے بالا سنی حضور. الحمدللہ اپنا بالا سن. جی الحمدللہ جی فور لو کر انشاءاللہ حضور امی دیکھنا ان فور لو موس کر یعنی ایت لائن فائن ہے ہم نے کو بیز تھا تو جو الحمدللہ لائن فائل سے نقطہ شکریہ. جی فائل سے نو شکریہ تو کسو جی ہو جائے بچین. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. واستفتحوا وخاب كل جبار عنيد. عنيد من ورائه جهنم ويسقى مما إن صديد يتجرعه ولا يكاد يصيحه ويأتيه الموت من كل مكان وما هو بميت
بميت وما هو بميت وما هو بميت ومن ورائه عذاب غليظ مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الفضل هو الضلال البعيد. تيجس إن شاء الله، بارك الله فيك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى في نتلاه تقبل قطة ما شاء الله أبن السهيبة مشد دخولي فراج جستاخرسون أختوك بشي خوري إن شاء الله practice خوربا بشي خوري إن شاء الله أمنا تلاوات خورمو زتو بشي أمنا تلاوات خورمو practice خورب إن شاء الله دخب أمنا لغي دن بدن أرو قرآن فرت أمنا لغا أرو إزي وبو أمنا سهي خوري تجودة ست أمنا تلاوات ختم برم إن شاء الله أمنا أخو next call وتيك دائم دي كامل ست أمنا next call أخي أسن السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام بلاسن الحمد لله فنا بلاسن الحمد لله فلي لكم إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر أن خلق السماوات والأرض بالحق يشاء يذهبكم ويأتي بخلق جديد بخلق إخفاء ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز وما رسول الله جميعا فقال الضعفاء فارف خرده بدهراني ضعفاء للذي سوري فقال الضعفاء للذين استكبروا بسم الله الرحمن الرحيم وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك الله سبحانه وتعالى فينا تلاوتك وقلت ما شاء الله أبني سهيبة شد خوري ولا تستخرسون راتو إن شاء الله كل خوري برتي صورة تستخرما زد بشي إن شاء الله برتي صورة تلاوتك إن شاء الله رش شنوريبو
يبقى صحيح غري أم لا تلاوت ختم برو الله تعالى من الشر قبر وتا دنيا آخرتكم يوم تانا وتا آمين يا رب العالمين لكن مش من نكس كولر خير السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام والله الحمد لله فنا بلا سوين عفية الله عفن الحمد لله وآخر الجنة جيب أفرنا فرائض لك مهم فنش أما الله قولك خيبا إن شاء الله ٹھیک ہے جيكيا أعوذ بالله بسم الله خيلك وفلا جيكيا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الشيطان وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم أخلفتكم جي وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم أن دعوتكم فلا تلوموني أنفسكم ما أنا بمسرخكم وما أنتم بمسرخين إني كفرت بما أشركتموني من قبل إن الظالمين لهم عذاب أليم ما شاء الله بارك الله فيك الله سبحانه وتعالى فنتلا وتقبل قدر ما شاء الله أفنى السهيب ونشد دخولي فرجة جستغرسل الله تعالى أفنى الشعب لقبل قدر آمين يا رب العالمين شمال درشوك أم داحتا بريك دمو إن شاء الله بريك وفري أبار أفنى الشتخب وفنى أمنى الشتخب السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. شمعنا تودين تبي تشك بايبن. الحمد لله مرا بريك وفري. أبرافنا شمعنا قارئ القرآن وبرنامجنا حاضر ويسي. أمي أشكر أفنا را زي زخن تجي يخون أملا شد شريك ويسن. أفنا بلا أسون شستو أسون. الله سبحانه وتعالى كذا دعاء خير الله تعالى أملا شبر. بلا رختا شستو رختا. أسماني زميني بلا مصيبة تكي الله تعالى أملا شبر. حفاظ رختا.
আপনার যারা অসুস্থ আছেন আল্লাহ সুবহান ওয়া তাআলা সবরে শিফায়ে কামিলা আজিলা মুস্তামিরা দান করতাম, মাইয়িতিন মাআফাতা এবং জান্নাতুল ফিরদাউস আলা মাকাম নসিব করতাম আমরা সবাই, আমিন ইয়া রাব্বাল আমিন। সম্মানিত দর্শক, যেহেতু আমরা এটা লাস্ট সেগমেন্ট, আপনারা অনেক অপেক্ষা হওয়ার সবক শুনে পার লাগে, আমি দেরি না করে ইনশাল্লাহ এখন তেলাওয়াত যাইম। আমরা সূরা ইব্রাহিমর 23 নম্বর আয়াত, 23 নম্বর আয়াত থেকে আমরা সূরা ইব্রাহিমর এখন আমরা তেলাওয়াত করবো। আমি কয়েকটা স্লাইড ইনশাল্লাহ ফরিয়া শুনাইমু, আপনারা চেষ্টা করবা একটু ফলো করবার লাগে ইনশাল্লাহ। আল্লাহ তাআলা আমরা সবরে কবুল করতা, আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবরে দুনিয়া আখিরাত কামিল দান করতা, আমিন ইয়া রাব্বাল আলামিন। بسم الله الرحمن الرحيم وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار ألم تر كيف ضرب الله مثلا ومثل كلمة خبيثة كشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال
الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. صدق الله العظيم. جزاكم الله خير. بارك الله فيكم. الله سبحانه وتعالى من الشر يسهي قري قرآن لي تلاوة قرآن توفي دان خدا شما این دوست که افنا پرکتیس ود دخواه ذکر میکنم افنا کال کنید کردنا یه هر انشالله میشه شر شری افنا کل دیگه دیم و دیگه میشه دمدار کل هر خیاسون. السلام علیکم و رحمت الله و برکاته. جی السلام علیکم. و علیکم السلام رحمت الله و برکاته. بالا سنی بابا. الحمدلله افنا بالا سن. الحمدلله بابا دعا خورن جانو. الله تبارک و تعالی جی فرق نکنه انشالله. انشالله شروع کری. از که پرکتیس خواستی نه بابا بولم تو باره. خوش بودی نه انشالله. انشالله می شروع کری. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحياتهم فيها سلام جي. ألم تر كيف فضرب الله مثلا كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله أمثال للناس
للناس لعلهم يتذكرون. ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ فیک. اللہ سبحانہ وتعالیٰ اپنا تلاوت قبول کرتا ہے ماشاء اللہ اپنے صحیح ابن شد دہوری پر آج چستہ ہو سب ماشاء اللہ شد تلاوت ہوئی سارے وقت تو کیا خوری ان شاء اللہ پریکٹس کرا چستہ کروا زیادہ پیشی مش کروا ان شاء اللہ اور تلاوت شد دہوری بو ہم نے اخون نیکسٹ کال دیگه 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 مرسن ہمارا نیکسٹ کال رہا ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم افراد ٹی وی ولیوم لے پلیز میٹ کو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. اللہ سننا حضور اپنے الحمدللہ اپنا والا سن أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومثل كلمة قبيحة كشجرة قبيحة خبيثة نجد تثت من فوق الأرض ما لها من قرار. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويذل الله الظالمين ويفعل الله ما يشاء. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فرنا تلاوة قبول قطة. الله سبحانه وتعالى فرنا الشفاء كامل عاجل هذا قطة افنا شعب ما شاء الله من هتخرة قصت خرة. الله تعالى إن شاء الله الدنيا آخرته اكتر أجر دهان خربة إن شاء الله. دي كامرس دامنا نكس كولا خياس. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنة افنا أفتي إن شاء الله دعا خربة في الله خاص بلس الله تعالى تشتا خورا مزبطو برا لغي جاي وشو بدين إن شاء أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جهنم يصلونها وبئس القرار. وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار. قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره. وسخر لكم الأنهار. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوة قبول قطة ما شاء الله أفنى السهيبة وشنطو خريفة جستاقص ما شاء الله شنطو تلاوة إيسا يبا إن شاء الله برتي صلي عرو تلاوة شنطو ربا. الله سبحانه وتعالى أمر الشبر قبول قطة. الله سبحانه وتعالى دنيا آخرتكم يمن الشبر دان قطة. آمين يا رب العالمين. أمي أخو نكس كولا دي كذلك مدكام رسنا برا نكس كولا خياسا. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. سمعت دو شخص تم رأيتا لاست سيكمن أمي سيكمن زتوتو نمرا فاري إن شاء الله أفنا كول نبار أفنا رحتو أتن تخبا إن شاء الله. دي كام رسنا برا نكس كولا خياسا. السلام عليكم ورحمة الله وبركاته.
عليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم حضور بلا سني. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله. داخل بحضور دمشت أرخص في داخل ما بجاي كنا تيجي من دام ودا شغل الله يحفظ في داخل ما راح حفظ في داخل ما إحنا رضو تخش تخش رام دار لقي حضور. جزاك الله. الله إحنا رأني حياة ديتا إحنا رأني حياة ديتا. جي فويلك إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. কুজুর হুন্ডা নিয়ে মারা জি জি শুনলাম জামে কিছু লাগের খম তোমার কি নজর আমার আমি শুনলাম আপনি ফরস আল্লাহু মিনাশ শাইতানির রাজিম বিসমিল্লাহির রহমানির রহিম ওয়াসাক্কারা লাকুমুশ শামসা ওয়াল কামা কল কামারা দাইবাতা ইবাইন ওয়াসাক্কারা লাকুমুল লাইলা ওয়ান নাহার وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار لظلوم كفار وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام ربي إنهن أضللنا كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عساني فإنك غفور رحيم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنى تلاوة قبر قطة ما شاء الله أفنى سهيبهم شد غير فرحة استعوذ ما شاء الله شنو تلاوة إيسه আরবে শাওয়ার ইনশাআল্লাহ পার্টি সরবা আল্লাহ তাআলা আমরা সরবা কবুলত আমিন ইয়া রাব্বাল আমিন দেখো আমরা সাথে আমরা নেক্সট কলার কে আছেন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু এলাই আই নিড টু রিড সরি আসসালামু আলাইকুম সালাম আলাইকুম আসসালামু আলাইকুম বালা জি জি আপনি আমার শুনতে পারেন রানী জয় বালা শুনে শোনা জয় أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي يعني ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيم الصلاة فجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نؤلن وما يخفى على الله من شيء
من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبار على الكبار إسماعيل وإسحاق. إن ربي إن ربي إن ربي إن ربي لسميع الدعاء. ما شاء الله ولدن يا الله سبحانه وتعالى اكسبت. السلام عليكم حضور واخيره. وعليكم السلام ورحمه الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فنت لهذا القبول قد ما شاء الله ابن صحيح وشد خليفه جستا حسن بشغل برتس اور ان شاء الله الله تعالى من الشبر قبول قد الله سبحانه وتعالى من الشبر الدنيا اخرتك يا بدان قد امين يا رب العالمين. سمعنا دوستو ہمرا پروگرام شش پدا پوسی گسے ہوتا ہمرا رٹا کولن تمبر میں انشاءاللہ دیگه ہمرا شتا ہمرا کولر قیاس. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. والله سن الحمد لله فرنا بلا سن الحمد لله ان شاء الله جی فرے لوک ان شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ومن ذريتي يا تشديد ومن ذريتي ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تخصص فيه تشخص فيه الأبصار. مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء. ما شاء الله تيجس إن شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فنا تلاوة قبل قلت أفنى أسكام دار لاسكولا رسلا ما شاء الله أفنى شبه شروع تكيني أخم نتو جرى تلاوة خرسن أفنى سبق سنائزن شبه ما شاء الله شندور خوري أبو شد خوري فورا چشتا خرسن. الله سبحانه وتعالى أفنى شبه چشتا قبل قلت الله سبحانه وتعالى أفنى شبه حياة طيبة دار خرطة بشخوري أفنى تلاوة خربا إن شاء الله. সম্মানিত দর্শক, আমরা সময় শেষ হওয়া কারণে আমি আর কল নিতাম পারবো না। আমি কয়েকটা অ্যানাউন্সমেন্ট, আমরা হইল রমজান মাস ইনশাআল্লাহ আমরা প্রতিদিন 2:30 থেকে ইনশাআল্লাহ আমরা ক্লাস চলবো। 2:30 থেকে আমরা কারিউল কোরআনের প্রোগ্রাম চলবো, আপনারা জয়েন হইবা ইনশাআল্লাহ। আর দ্বিতীয় এলান হইল কি, আজকে আমি ইনশাআল্লাহ আগামী শুক্রবারে আমার আব্বারে নিয়ে আমি বাংলাদেশেও যাইলাম 2 সপ্তাহ লাগি। আব্বার একটু চিকিৎসার লাগে, আপনার সবার কাছে দোয়া দরখাস্ত করবা, আমি আপনারা দোয়া করবা ইনশাআল্লাহ। আমার আব্বার লাগে মানে আমার আম্মার লাগে ইনশাআল্লাহ। আমরা ইনশাআল্লাহ দেশও যাইরাম, সফরও যাইরাম, আমিও আপনার লাগে সবার লাগে দোয়া করবো ইনশাআল্লাহ। সফর থেকে আওয়া পরে আবারও আপনার সাথে দেখা হইব, আপনারা পালা থাকা সুস্থতা হোকা যখন ইনশাআল্লাহ রিটার্ন নিব আমি আবারও আপনার সামনে ইনশাআল্লাহ জয় নিব। আজকে আমি এখানে বিদায় নিলাম। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।